احباب محترم، اے ساݙا علاقہ، اے ساݙا وسیب، اے ہک ٻئے کنے ڳجھا کونی، ہک ٻئے دے ݙٹھے بھالے لوگ ہیں۔ لیکن افسوس وسیب ہے، اے ساݙا او علاقہ ہے جیڑھا 70 سال کنے محرومی دے شکار آندا پئے۔ ہک محرومی مسائل دی، ٻئی ساکوں جیڑھی پسماندگی ݙتی ڳئی ہے، او ذہنی پسماندگی ݙتی ڳئی ہے۔ لیکن میکوں اے خوشی وی تھیندی ہے کہ ایں وقت ایں وسیب دے لوگ اوں ذہنی پسماندگی کنے نکل چکن، جاڳدے وی پئن، جڳیندے وی پئن، اے پہچاݨ وی چکن کہ ساݙا کیڑھا خیر خواہ ہے، ساݙا کیڑھا دشمن ہے۔ میرے دوستو، ایں وقت صورتحال اے ہے کہ ساݙے علاقے دے اندر نہ سکول ہن، نہ سڑکاں ہن، نہ بجلی ہے، نہ پیوݨ دا پاݨی ہے۔ المیہ اے ہے کہ الیکشن آندا پئے، تساں گݙیاں موٹراں ݙیکھسو، انہیں دے پروٹوکول ݙیکھسو، انہیں دے چند چیلے لوگ ݙیکھسو جیڑھے اڳوں اتھی موجود ہوسن۔ لیکن میرے دوستو، اڄ کنے ہک سال پہلے اگر اساں لڳے ونڄوں تاں جھنگی کنے لا، تریمڑ کنے لا، قمبر پل تک ساݙی پوری تحصیل دی معیشت تباہ تھی ڳئی ہئی، ساݙی پوری تحصیل دا روزگار ختم تھی ڳیا ہئی، ساݙی پوری تحصیل اجڑ ڳئی ہئی، اتھوں دے زمیندارے ختم تھی ڳئے ہن، اتھوں دے سرسبز و شاداب فصلاں ختم تھی ڳئے ہن، اتھاں لہلہاتیاں فصلاں، درخت ختم تھی ڳئے ہن، اتھاں کھاوݨ دا اٹا کائے نہی، کہیں کنے گندم کوئی نہی، بے روزگار تھی چکے ہاسے۔ ساݙے ٻہوں سارے لوگ اتھوں کنے نقل مکانی کر ڳئے ہن، لیکن مجال ہے، مجال ہے جو کہیں بندے ناں چاتا ہووے یا کہیں بندے نے ایندے اتے آواز بلند کیتی ہووے یا کہیں احتجاج کیتا ہووے یا کہیں نے کہیں حکومتی نمائندے کوں اپیل کیتی ہووے۔ میرے دوست، اے او نااہل لوگ ہن جیڑھے اپݨی ذات دا مفاد سوچیندن، ساݙے تہاݙے نال انہاں دی کوئی غرض کوئی نہیں۔